ہر۔ ہر یک ساہدارے، بلے اے ساہدار ءِ نام اشکنگ ءَ گوں اولی نام یا گپ تئی دل ءَ چی کئیت؟ گڑا وتی موبائل ءَ کش بکن۔ سوشل میڈیا دروگ ءُ راست ءِ یک بلاہیں جہانے۔ ادا ترا سرپدی، دروگ، شاتکامی، ہال، وانگ ءُ زانگ، ہزاراں بنگپانی سرا مواد دست کپیت، بلے باز انچیں پوسٹ دیما کپاں کہ آیاں ما لائک ءُ شیئر کنیں، بازاں اگنور۔ مرچی یک پوسٹے منی دیما کپت کہ مرچی بزاں 8 مئی ءَ جہانی ہرانی روچ انت۔ ہر یک دارگی ساہدارے کہ گرانیں کارانی واسطہ دارگ بی، بارکشی، دراجیں پند، پہ روزگار ءِ واسطہ یک محنتی ئیں ساہدارے۔ بلے اے ساہدار انچو محنت ءَ ابید ہم ناشگریں انسانانی گورا ہچ توسیپ نہ گندی، بلکہ بے حیائی، جان دزی، بے عقلی ءُ لٹواری ءِ نامداریں۔ ہمے سبب انت کہ یک سائنسدانے پروفیسر ڈاکٹر عبدالرازق کاکڑ ءَ 8 مئی 2010 ءَ ہرانی ارزشت، ہرانی محنت ءُ بستار ءِ زانگ ءِ روچ دارگ بندات کت۔ ہر امریکہ ءِ تہا ڈیموکریٹس پارٹی ءِ گچین کاری ءِ نشان انت۔ ہر ءِ بابت ءَ گوشگ بیت کہ اے ساہدار 7000 سال انت کہ انسان ءِ ہمراہ انت۔ ہرانی بن پیرکی جاہ کینیا ءُ نمبیا زانگ باں۔ چہ ہمودا افریقہ ءِ جتائیں دمگ، ایشیا ءُ جہان ءِ جتائیں دمگ ءَ ہر سر کنگ بوتگ انت۔ ہر اولی جہانی مزنیں جنگ ءِ وہد ءَ سپاہیانی سواری ءُ پوجی ساز ءُ سامانانی بر ءُ آر ءِ واستہ آسراتی دئیوکیں اولاکے بوتگ۔ بلکہ اے ہم گوشگ بیت کہ رومن بادشاہت ءِ ہلاسی ءُ نابودی ءِ یک سببے ہرانی کم بوگ بوتگ۔ ہراں وتی گوستانک ءَ بادشاہانی ریاست، ریاستانی دیمروی، بند ءُ بوج ءِ کار ءُ دراج ءُ گرانیں سپرانی ارزان کنگ ءَ مزنیں دستے ہوار کتگ۔ ما کدی اے جیڑتگ کہ مئے کسانیں کوچگ، میتگ ءُ ہلکاں ہراں چہ کد ءَ وتی ہزمت داتگاں یا انگت دئیگاں؟ ءُ دگہ یک گپے، دز، ٹگ ءُ کرپٹیں سیاستداناں ہر گوشگ، شمئے ہیالاں ہرانی کم شرپی کنگ نہ انت؟